کیونکہ ادب دی جاہے ادیب لوگ و آداب مجلس دساواں کیا ہے کہ تساں بولو تے باہمیں نہ بولو میں مجلس پڑھنی تے زبان وہی بول لیے جے کو ذکر جے کو مولا کائنات کو پسند ہوئے وہ زبان ہی دعا منگیا کرو اللہ پاک نہ دے جی چوکاں تے بولے ذکر آل محمد تے نہ بولے کیونکہ ادب دی جاہے ادیب لوگ و آداب مجلس دساواں کیا ہے بس اتنا سمجھو یہ ذکر کہندا اے نہ سمجھو جناب کیا ہے یہ ذکر بہو خدا کو بھاندا ہے تے اس دے اجر و ثواب کیا ہیں اقرار جے کا خلوص دیکھے تے وقت حساب و کتاب کیا ہے بڑے کریم لجپالے ناون والے دی حیثیت نہیں نیت لکھنے والے محمد ان سام تک جتنے بیمار ہیں بیماراں دے شفا واسطے سونی صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند تر صلوات پڑھو الحمدللہ والسلام اشرف الانبیاء والمرسلین سونی صلوات کیونکہ فضائل تھے ٹائم امت نظر رکھتے ہوئے صرف اتنا پڑھنا ہے جو بارہویں امام زمانہ کو جڑی لسٹ جانی ہے اس دے نام درج ہو جائے خود گزارشان میرے علاقہ اپنا ہی گھر ہے میرا لیکن میرے دوستاں نے آخیا بھی تسی شاہ صاحب نعت بھی پڑھنی اس سارے دا پروگرام ہے مل کے صلوات پڑھو مجلس جنت بن جاوے اس تو بعد قصیدے بھی پڑھ سان انشاءاللہ کیونکہ جے جلوہ توحید دا ویکھنا ہی پردا مین دا ذرا اٹھا کے ویکھ جے جلوہ توحید دا ویکھنا ہی پردا مین دا ذرا اٹھا کے ویکھ ایندے وچ توحید نے لائے ڈیرے سارا اپنا ایتھے جھکا کے ویکھ تو آندا اے کملا نبی میرے جیا گرے بان اندر چاتی پا کے ویکھ میرے نبی نے عرش تو چن لایا تو چڑی بنیرے تو لا کے ویکھ کیونکہ میرا رسول ہمیشہ کمال کرتا ہے جو فیصلہ کرے بے مثال کرتا ہے میرے رسول کو شمس و قمر سے مت پہچان ایسے کام تو اس کا بلال کرتا ہے کیونکہ میرے بزرگ بھی تشریف فرمائے نے تھا دعا ہے مولا کائنات بانیان دیے خرچ اخراجات ذاکرین علماء دی پڑھائی مومنین دادر رات نو ٹر رہیا بارہویں امام زمانہ اپنی برگاہ تے منظور فرما اجاوس سے جتھے ذکر آل محمد ہوتا ہے ویڑے وسن جتھے مظلوم کربلا دی پوڑی وچھ دیئے ہن جڈی چنگی تسی صلوات پڑھو گے میں نعت بھی اڈی چنگی پڑھا گا کرم مانگتا ہوں عطا مانگتا ہوں الہی میں تجھ سے میرے بھراواں نے بڑا چنگا لکھا ہے
लेकिन मैं इस दी वंड कीती है कि करम भी अली आता भी अली दुआ भी ते शेरे खुदा भी अली अली के ससमत मालक है के शान दा मालक है। आ मैं तेनु दसावां दरसे आले मोहम्मद है मिंबर बेशक बेशक स्टेज नहीं आले मोहम्मद दा मिंबर है जिथे कायनात नबी भी ऐलान कीता है मन कुन तो मौला फहादा अलीयुन मौला इबादत समझ के सुनिया करो मैं तेनु अली दे बाबे दी अजमत दसावां जरा शान है दे दी सुन मैं सुनावा फजाइल अली दे मैं की दसावा मोहम्मद ते समिया लिए खुदा दी जगा बो ले आवी अलिए लाल जैनल अबावी अलिए ते मशहदा दवाले रजावी अलिए सलवात मिलके पढ़ो क्योंकि मैं उतनी देर पढ़ना है जितनी देर जाकर नजर ना आया ते पढ़ाना तो सही सलवात पढ़ो बुलंद आवाज से ना नहीं राजी चंगू निकल आया भावें वो कोट अब्दुल मालिक तो भी आवे जिसों साढ़े को उस अपने मालक मौजूद हैं तो शाह जाने ते राह पे जाने क्योंकि हुंदे नफे दे सौदे मुकद्दरां दे किसे जंगल विच कर दीद लईए हुंदे नफे दे सौदे मुकद्दरां दे किसे जंगल विच कर दीद लईए किसे रह के कोल कुछ खटिया नहीं किसे करन विचों कर ईद लईए ते किसे कीता चप्पे चप्पे उते सजदा ते लाख लानत दी मोड़ भी रसीद लईए इको रास उता पीर मोमिना दा मर्जी अल्लाह दी सारी खरीद लईए क्योंकि वली के दर पे मुवाली सलाम करते हैं फरिश्ते बन के सवाली सलाम करते हैं क्यों तेरा दरे नजब पे ना झुकना ही बेहतर है क्यों अली को सिर्फ हलाली सलाम करते हैं सलवात पढ़ो बुलंद आवाज से मेरा दिल चाहता है अली दे बाबे दी अजमत ते कसीदा पढ़ा हैदर की अदावत तुझे कर देती है अंधा
تم توڑنے لگتے ہو شریعت کے برم کو، عمران کو کافر کہہ دیا توڑے، یہ بھی نہ سوچا بیت اللہ نے رستہ دیا کافر کے حرم کو۔ صلوات پڑھو بلند آواز سے نال، شان شاہ عرب مصطفیٰ کا، سب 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 ہاتھ بلند کر کے نعرہ فردِ ثانی سنانا بھائی، شہن شاہ عرب مصطفیٰ کا نسب، کتنا اعلیٰ ستارہ عمران کا، کتنا اعلیٰ ستارہ عمران کا، خلق ہر شے ہوئے جس نبی کے لیے، خلق ہر شے ہوئے بابا کس عظمت مالک کے شان مالک، آ میں تے کنڈا ساواں بھائی، جس کی زہرا بہو پوتے حسنین ہے، جس کی زہرا بہو پوتے حسنین ہے، دیکھو گھر کتنا پیارا ہے عمران کا، نعرہ حیدری۔ اچھا میں سودیاں نو زور لواواں تے تسی جھکے جھکے نعرے، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالہ، نعرہ حیدری، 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 درود پڑھو پاک ذات پہ، علی دا بابا کس عظمت دا مالک ہے، کس شان دا مالک ہے، آ میں تینوں دساواں، جھلا نہ تھی غیراں دے در تے نہ وانج، جے کو رسول آکھے جیڑا کام او کریا کر، دوسرا نہ کریا کر، آ میں دساواں بھائی، پالا ہوا
سلوات پڑھو بلند آواز سے مومن کی ہے سلوات. ان سارے مل کے شان حسین تے قصیدہ میں پڑھتا ہوں. حسین مولا کے سرزمت مالک کے شان مالک بلند آواز نال سلوات پڑھو. مومنوں کی ہے صدا لبیک یا حسین, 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 مومنوں کی ہے صدا لبیک یا حسین. مہر نبوت کی زین بیٹھا ہے, مہر نبوت کی زین بیٹھا ہے, رکھی عبادت کے بین بیٹھا ہے, رسول سجدے اندر ہے باقر نماز کری ہے, حسین بیٹھا ہے. مومنوں کی ہے صدا لبیک یا حسین, مومنوں کی ہے صدا لبیک یا حسین, مومنوں کی ہے صدا لبیک یا حسین, مومنوں کی ہے صدا لبیک یا حسین. ایک دن بڑے غرور سے کہنے لگی زمین, ایک دن بڑے غرور سے کہنے لگی زمین, آیا میرے نصیب میں پرچم حسین کا, مہتاب نے کہا میرے سینے پہ داغ دیکھ, ہوتا ہے آسمان پہ بھی ماتم حسین کا. مومنوں کی ہے صدا لبیک یا حسین, مومنوں کی ہے صدا لبیک یا حسین, کعبہ تیرے غلاف کا کالا ہے رنگ کے, کعبہ تیرے غلاف کا کالا ہے رنگ کے, کیا تو بھی سوگوار ہے زہرا کے چین کا, یہ رنگ تو ماتمی کا ہے جو تو نے کیا پسند, کیا تو بھی عزادار ہے میرے حسین کا. مومنوں کی ہے صدا لبیک یا حسین, مومنوں کی ہے صدا لبیک یا حسین, مومنوں کی ہے صدا لبیک یا حسین, میرے رسول پاک کی فطرت حسین ہے, صبر و رضا تحمل و جرت حسین ہے, میری نماز رائے گا جائے گی کس طرح, میری تو ہر نماز کی نیت حسین ہے. مومنوں کی ہے صدا لبیک یا حسین, مومنوں کی ہے صدا لبیک یا حسین, مومنوں کی ہے صدا لبیک یا حسین, سلوات پڑھو بلند آواز سے. پھر بھی سلوات پڑھو بلند آواز سے. کیونکہ ذکر محمد و آل محمد آپ رمضان دے تھکے ہوئے مومن, میں ایک جملہ آخ رہا ہوں کہ مولا علی علیہ السلام نو اے رمضان دے روزے بہت چنگے لگتے ہیں, گرمی دے گرمیاں دے روزے بہت چنگے لگتے ہیں, تو جڑا روزہ رکھ کے مر جائے ان کا حساب ہی کوئی نہیں, کیونکہ سردار مہینہ ہے.
11 महीने एक पासे तो त्रै महीने मनसूब है ना। रमजान है अल्लाह का महीना, शबान है मुहम्मद का, रजब का वारस है अली। ते सारे रोजे भी रख्या करो, ते नमाजों भी पढ़िया करो, जे आले मुहम्मद दे मथे लगना है। जे किरदार आले मुहम्मद का कोई नहीं तो शिया भी कोई नहीं। तो चाहे कपड़े पा के काले आखे या हुसैन करे, किरदार का नाम हुसैन है। इंसान है मोसने इंसानियत का, क्योंकि इन्हां दे नौकरां दी समझ नहीं आई, इन्हां दे नौकरां दी समझ नहीं अजे तक आई। ते कायनात दे अमीर हैं जिस दा तबूत निकलना है। मेरा दिल चाहता है इन्हां दे नौकर दी अजमत ते भी कसीदा पढ़ा। बहलोल दीवाना, गुरबत तंग होके अल्लाह दी जागीर ते कब्जा कीता। फिर आदा मैं तहमी वतन दी तमीर कर रहा, कलूनिया दे नाम लिखे, हुसैनाबाद, अब्बास नगर, बहलोल टाउन। एडा सियाणा आई, एक खूबसूरत चौक बनाया है। एक बंदा आया, हुण जिहड़ा अपना टाउन आया ना, बाहर वड्डा बोर्ड लाया बहलोल प्रॉपर्टी डीलर। हर बंदा अपनी मशहूरी करेगा ना, वड्डा बोर्ड लगा बहलोल प्रॉपर्टी डीलर। एक बंदा आया बहलोल, कलूनिया के नाम से बड़े चंगे रखे, लेकिन इस खूबसूरत चौक का नाम क्या रखे? बहलोल इस ते पासे देखा दा कमला झल्ला, तेनू पता नहीं जो इस पे बरसता है वही नूरे जली है, जो इस पे बरसता है वही नूरे जली है, और साथ ये देख अबू जर की गली है। इस टाउन में जाती है सभी नूर की सड़कें, इस हसी चौक का नाम गुलस्तान अली है। इन्हां दे नौकरां दी अजमत ते मैं कसीदा पढ़ना है, मिलके सलावत पढ़ो। अली दे दीवाने दा, सारे जाग दे बैठे हो, मैं शायद सो गए होवे, लंगर खाता होवे, ते रमजान दी भी आलूदगी ते लंगर दी भी। अली दे दीवाने दा मियार वेख लै, जनता दा कर दाए बपार वेख लै। जितने अली दे नौकर तशरीफ फरमाओ तवज्जो आवे। अली दे दीवाने दा मियार वेख लै, जनता दा कर दाए बपार वेख लै। अली दे दीवाने दा मियार वेख लै, जनता दा कर दाए बपार वेख लै। अली दे दीवाने दा मियार वेख लै, जनता दा कर दाए व्यापार वेख लै। वेदे अली अली दी बहार वेख लै, बेचदा बहिश्त विच बाजार वेख लै। बहलोल दीवाना, गुरबत आ गई, फौज बागी होनी शुरू हो गई। फौज आने जो दो तरीक, तीन तरीक, पांच तरीक नंगे ना, तो फिर आते ने दो तनखावां। गुरबत आ गई, ये फौज आई तो डेक आता जल्दी आ जाओ, कट्ठे हो जाओ सारे। कट्ठे किते एक बंदे को आखिया बीकरी चा, बीकरी चा इस हाथ साध के आले मोहम्मद गुनी खास।
جیویلے سات کے آلے محمد کو خات لکھائے ہوا وے سٹاس کہ عمران گل بھی آ گیا. سلوات پڑھو بلند آواز دے نال. سات کے آلے محمد کو خط لکھ کے ہوا تے سٹا اتھاں گیا. ہن میں مکسر جیا مکسر جیا بالکل پڑھنے کیونکہ برائے تے میرے استاد دا پوتر بھی ہے تو میں زیادہ طول نہیں کرنا. سات کے آلے محمد کو خط لکھا ہوا وے سٹیا کچھ بنیا ڈٹھا دیکھے دن مولا بال دی شرارت ہے میرا امام مک کے دیکھے دے خبردار بال دی شرارت نہیں کہ دنا دا خاتے واللہ میرے امام لکھا ہے ساری فوج کٹھی ہو گئی دے کیا دی بہلول تیرے مولا کیا لکھا ہے بہلول انہاں دے پاسے دے کیا دیا ہو میں تانوں دساں کیا لکھا ہے پیرا نال مٹی دی اڈیاں بنائی جا علی دی غلامی دی مورائی تے لائی جا ساتھ کے آلے محمد واپسی خط لکھا بہلول کو بہلول نے فوج کٹی کی تھی دے کیا داؤ میں تو کوڑا سوا میرے امام کیا لکھا ہے پیرا نال مٹی دیا ڈاریا بنائی جا علی دی غلامی دیا مورائی تے لائی جا کیونکہ اے زاکرہ کلو زاکر پیسے لوے تے بڑے قیمتی ہوندے ہیں کیونکہ 10 روپے کا نوٹ گر جائے جو کسی کا سارا دن وہ بندہ پچھتاتا ہے درے شبیر میں جتنا بھی لگائے اتنا ہی مزہ آتا ہے. ایک جملہ میں ہوں پھر پڑھتا ہوں. غربت آ گئی جنت بہلول بازار تے بہ گئے جنت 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 وید رٹ لائی سی زبید آئی دیکھا دی بہلول تو میرا پیر بھائی ہے مینوں او مکان دے وی جس دے ہمسائے نے کون بہلول دیوانا اس دے پاسے دے کے دا بھیڑ میں تے نوڑا سا تیرے سجے کون راندا ہے کھبے کون راندا ہے سامنے کون راندا ہے پیچھا کون راندا ہے بہلول اس دے پاسے دے کے تعارف کروائیں دیا بھائی نمبر ہے 14 پاسے دے کے آ جایا میں تینوں نشانیاں دساں وان نمبر ہے 14 نال پتہ بہو سان سامنے مکان وچ رہندا ہے سلیمان ایک پاس می سمیت مار ویکھ لے بائیں پاس فضا دی دیوار ویکھ لے. ہو گئی مجلس ایک یا دو بند پڑھنے اکھی جانے تے 400 میل دی تھکی ہوئی مزدور جانے جے کوئی پورے عرب تے قبر دی جانے بھی لے او سین دے دو جملے پڑھنے جس دی عمر تھوڑی دکھ ڈھیرے حسین دی 4 سال دی تھی نام سکینہ جڑی پیو دے سینے تو بغیر نہ سمے اللہ جانے زندان تے اٹھ دا سرانہ بنا کے کیویں سکدی رہی ہے. اس تے دو وین پڑھنے سجاد دے پاسے دیکھ کے میری 4 سال دی معصوم جڑا وین کیتا ہے میں وہ پڑھنا چاہتا ہوں. دیکھا دیے سجاد بھیرا میں تھک گئی کہ سمجھے کہ نہیں سمجھا 4 سال دی معصوم رونی ہے دیکھا دیے سجاد بھیرا میں مک گئی تے نروار کو
चोला बचाए चार।